السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، خیریت ہے؟ اڄ دا ساݙی ویڈیو ہے او شہزاد حکیم لوہے پاڑ واسطے ہیں۔ تے ٻیا ساݙا سردار الطاف خان جھنگیل صاحب، ریاض خان جانی صاحب، چیف ساݙا یوسف خان رمضانی صاحب، اے آپت اچ تھوڑی جی اٹ بٹ تھئی انہاں دی۔ انہاں الحمدللہ اڄ مسئلہ کلیئر تھی ڳئے، انہیں 50,000 روپیہ واپس کر ݙتے۔ تے مقصد ڳالھ دا اے کرݨ دا، پہلے جیڑھا بندہ پیسے کہیں نوں بھیجے، کوئی مسئلہ مسائل حل کرݨ، یا اپݨی کشا منگواݨ واسطے یا تحقیقات کرݨ واسطے، اوکوں چاہیدا ہے پوری تحقیقات کرے، ویڈیو کال کرے، سب شے کرے بھئی اصلی بندہ ہے یا پرو کائنی۔ یا اپݨا اتھائیں واسطے والا بندہ اوکوں بھیجن بھئی اے پیسے نے، اے حساب کتاب ہے، اے ساکوں دوائی چاہیدی، یا کوئی ٻیا کم ہے، یا کوئی ٻیا سپیئر پارٹ منگدے، بندہ کوئی شے منگدے دنیا دی۔ بعد دے رابطے لڳݨ کہیں دے کولو، او فیک I D ہئی، پتہ کون آ، کون نہ۔ او شریف آدمی آ، حکیم صاحب، انہیں 50,000 روپے والا اپݨی عزت دے واسطے واپس کر ݙتے۔ اساں سر، حکیم صاحب، اساں معذرت کرنے انہاں دی طرفوں، کوئی مسئلہ کوئی نہیں۔ اگر تساں ہݨ جیڑھے بندے سوشل میڈیا تے چاتی پئن کم کوں پلان بارے، مہربانی کرو، تساں وی کجھ ایہو کرو، کلوز کرو، تے اتنا شور نہ مچاؤ۔ مسئلہ حل تھی ڳئے، او یمنی ہئی، ایݙو ساݙا پاکستانی ہئی، اوں پیسے بھیجن سی، اوندے پیسے الحمدللہ ولا مل ڳئن۔ تے الحمدللہ مسئلہ کلیئر تھی ڳئے۔ باقی مندے ڳالھیں، قصہ یہ وہ، اے شرارت ہے، ہتھوڑ ڳالھ ودھدی پئی ہے۔ کلوز کرو، اساں تے ٻیٹھے ہیں ہتھوڑ صحیح کرݨ واسطے، ایندے واسطے۔ اے ساݙی غیر موجودگی وچ ویڈیو بݨی ڳئی۔ اگر اساں ٻیٹھے ہوں اتھاں تے ویڈیو نہ بݨیا۔ تے انہیں ویڈیو بݨا تے چاڑھ ݙتی ہے، ساکوں پتہ کوئی نہ ہئی ساݙا۔ بعد ݙسے انہیں کہ اساں ویڈیو چڑھ ڳئی، اساں ݙٹھی ہے جاں لے۔ اساں کہ ہݨ معاملہ توڑ پکڑی تے کوئی ڳالھ کائنی۔ اللہ خیر کرے، ہݨ معاملہ سارا کلوز تھی ڳئے۔ کہیں کوں مندے ڳالھ کرݨ دی ضرورت کوئی نہیں۔ ریاض خان، الطاف خان، یوسف بھائی یا ڈاکٹر صاحب تساں وی، تے مسئلہ کلوز تھی ڳیا الحمدللہ۔ تہاکوں ݙوہیں کوں مبارکباد ہوئے۔ ایکوں ہݨ ٹھپ ݙیو، بس کرو، تہاݙی مہربانی، کمال محبت۔ اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ جیڑھے بندے ݙیکھݨ لین یا ایہو کرݨ لین، انہیں کوں ساݙی اپیل ہے، اتنا نہ ڈاکٹر صاحب وی ہلکا کائنی، چنڳا جوان ہے ڈاکٹر صاحب، تے اوکوں وی اتنا ہلکا نہ بݨاؤ۔ تے سارے بندے اوکوں کوئی کیویں آکھی پئے، کوئی کیویں آکھی پئے۔ ٻہوں مہربانی، او آپ ذمہ دار بندہ ہے، مالدار ہے، حساب رکھو جے، او اپݨی عزت دی پرسنلٹی ہے، سب شے ہے۔ ٻہوں مہربانی، ساݙی پوری ویڈیو ساݙی یوٹیوب تے ݙیکھسو، فیس بک تے ݙیکھسو، محبتیں دا پیغام ہوندے، ساݙا محبت دا ہوسی۔ کل وی اساں الحمدللہ ہک ٻی ڳالھ تہاکوں یاد ݙیوائی جو جیڑھا کچے دے علاقے بندہ پکڑیا پئے، اساں الحمدللہ اوندی اساں ہیلپ we کیتی سے، کل اوکوں رقم وی ݙتی سے۔ جیڑھے بندے آہدن نا سئیں ݙکھاوا ہے، اے انہیں دے منہ تے اتے چاٹ لڳ ڳئی ہے۔ باقی ماما برینڈ وی اندا پئے، او چاچا مجید وی اندا پئے۔ جیویں جیویں ساݙے کولوں پروگرام وی دنیا کافی سارے معاملے آئے پن، انشاءاللہ رفتے بہ رفتے حل تھیندے ویندن۔ باقی صلح وی تھی ویسن، سارا کجھ تھی ویسن۔ تے جیڑھے بندے آہدن نا سئیں ݙکھاوا ہے، یہ وہ، کل والی ویڈیو ساݙی ݙیکھ سڳدے وے، اساں اوندے بھتریجے کوں پیسے ݙتن سے۔ اے انہیں دے منہ دے اتے چماٹ ہے، جیڑھے بندے آہدن ݙکھاوا ہے۔ کمال محبتاں، ٻہوں مہربانی، اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ تے مسئلہ ڈاکٹر صاحب دا وی تے انہیں مارکے the close تھی ڳئے۔ سارے کوں مبارکباد ہوئے، کمال محبتاں، ٻہوں مہربانی۔ السلام علیکم۔